ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قەدىرلىك قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى رامىزان كۈنىگە مۇبارەك بولسۇن. بۇ يىللاردا مانا ئىنشائاللا ھېچ بولمىسا رامىزاننىڭ بولسۇن ئوخشاش بىر كۈندە باشلايدىغان ئوخشايمىز دەپ خوش بولاۋاتىمىز. قېنى، ئىنشائاللا، بۇنىڭ ئايىغىمۇ خەيرلىك چىققۇتى. ئەتىگەن قەدىرلىك قېرىنداشلار، بىز بۇ ئىزاھلىق تەرجىمە ئەنەس ئالىم ئوغلى، ئەنەس ئالىم ھاجىكىمىزنىڭكى تەرجىمە قىلغان تەرجىمە قۇرئاندىن، ئىزاھلىق تەرجىمە دەيلى، يەنە بىر تەرجىمە قۇرئاندىن پەرقلەندۈرۈش ئۈچۈن. ئۈچىنچى بەتكىچە ئوقۇغانتۇق. ئەسلى مەن ئەتىگەن 12-بەتكىچە ئوقۇيمەن دەپ ئويلاپتىكەنمەن. بۇ تەرجىمە ئۇنداقلىقى مۇنداقلا ئۆتۈپ كېتىدىغان بىر تەرجىمە بولمىغاچقا، سەل بەزى نەرسىلەرنىڭكى ئىزاھاتلىرىنىمۇ ئوقۇپ ئۆتۈشكە توغرا كەلدى، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭكى نېمىسىنى نىدا تورىدىن قېرىندىشىمىز ئابدۇسالام قېرىندىشىمىز بۇنى ئاۋازغا ئېلىپ نېمە قىپتۇ؟ ناھايىتى ياخشى ئوقۇپتۇ. ئۇ يەردىن تىڭشىۋالساڭلار بولىدۇ. مەن ئۆزۈمنىڭ ئۇسلۇبى بويىچە سىلەر بىلەن بىرگە فېيسبۇكتا بۇنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ھازىر كەمگىچە كەلگەن يەرنىڭكى ئىزاھاتىنى ئالدىنقى دەرس قىلدۇق. ئەمدى ھازىر ئۈچ بەتنى ئوقۇپتىمىز. ئۈچ بەتنى بىر قېتى ئوقۇۋەتكەندىن كېيىن، ئۇندىن كېيىن تۆتىنچى بەتكە ئۆتىلى. ياخشىلىقى چەكسىز. فاتىھە سۈرىسى مەككىدە نازىل بولغان يەتتە ئايەت. ياخشىلىقى چەكسىز، ئىنئامى كۆپ ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئاللاھقا ھەمدۇ سانالار بولسۇن. ئاللاھ ئالەملەرنىڭ رەببىدۇر. ياخشىلىقى چەكسىز، ئىنئامى كۆپتۇر. جازا ۋە مۇكاپات كۈنىنىڭ ئىگىسىدۇر. ئى ئاللاھ، بىز ساڭىلا ئىبادەت قىلىمىز ۋە سەندىنلا ياردەم تىلەيمىز. بىزنى توغرا يولغا ئېرىشتۈرگىن. سەن ئىنئام قىلغان، غەزىپىڭگە يولۇقمىغان ۋە ئازمىغانلارنىڭ يولىغا. ئەتىگەن ما يەردىكى مانا سۈرە فاتىھەدە ئالتە دانە ئىزاھات بېرىلگەن. مەسىلەن، ئازغۇنلار دەپ تولا داۋراڭ سالغانلارغا ئاللانىڭ ئازغۇنلار توغرۇلۇق نېمە دېگەنلىكىنى ئايەتلەردە ئالتىنچى ئىزاھاتتا ئاشۇ يەردە بېرىلگەن. شۇنىڭغا قارىساڭلار بولىدۇ. 17 تۈرلۈك ئادەمنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەنتۇق، ئۇنى تەكرارلاشنىڭ ھاجىتى يوق. شۇڭا بىر ئادەمنى ئازغۇن، مۇناپىق، كاپىر، ئېتى، پېتى دەپ ئۆزىمىز دەۋەرمەيمىز. ئاللا نېمە دېگەن بولسا، ئاللا قانداق ئادەمنى كاپىر، قانداق ئادەمنى مۇناپىق، قانداق ئادەمنى ئازغۇن، قانداق ئادەمنى تەقۋا دېگەن بولسا، قۇرئانغا قارايمىز، شۇ يەردە يېزىقلىق، قەدىرلىك قېرىنداشلار. بەقەرە سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 286-ئايەت، يا 286 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم، ئەلىف، لام، مىم. ئۇ، بۇ كىتابتۇر. ئىچىدە ھېچ شەك يوقتۇر. تەقۋادارلارغا ھىدايەتتۇر. ئۇلار شۇنداق كىشىلەركى، غەيىبكە ئىشىنىدۇ، نامازنى كامىل ۋە داۋاملىق ئۆتەيدۇ ۋە بىز ئاتا قىلغان رىزىقتىن بىزنىڭ يولىمىزدا چىقىم قىلىدۇ. ئۇلار يەنە شۇنداق كىشىلەركى، ساڭا نازىل قىلىنغان كىتابقا ۋە سەندىن ئىلگىرى نازىل قىلغان كىتابلارغا ئىشىنىدۇ. ئاخىرەتكە بولسا قەتئىي ئىشىنىدۇ. ئەنە شۇلار رەببىدىن كەلگەن ھىدايەت ئۈستىدىدۇر، بولغانلاردۇر. مۇرادىغا يەتكۈچىلەر ئەنە شۇلاردۇر. يەنى ھىدايەت ئۈستىدە بولغانلار توغرۇلۇقمۇ 10-ئىزاھاتتا ئىزاھ قىلىپ ئۆتتى. مۇرادىغا يەتكەنلەر توغرۇلۇقمۇ 11-ئىزاھاتتا باركەن. كاپىرلارغا كەلسەك، ئۇلارنى ئاگاھلاندۇرساڭمۇ، ئاگاھلاندۇرمىساڭمۇ، ئۇلار ئۈچۈن بەرىبىر. ئۇلار ئىمان ئېيتمايدۇ. ئاللاھ ئۇلارنىڭ قەلبلىرىنى ۋە قۇلاقلىرىنى پېچەتلىۋەتكەن. ئۇلارنىڭ كۆزلىرىدە بىر تۈرلۈك پەردە بار. ئۇلار چوڭ ئازابقا دۇچار بولىدۇ. ئىنسانلاردا شۇنداق كىشىلەر باركى، ئۇلار ھېچ ئىشەنمەي تۇرۇپ، ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشەندۇق دەيدۇ. ئۇلار ئاللاھنى ۋە مۆمىنلەرنى ئالداشقا ئۇرۇنىدۇ. ئەلۋەتتە، ئەمەلىيەتتە ئۇلار تۇيماستىن پەقەت ئۆزلىرىنىلا ئالدايدۇ. ئۇلارنىڭ قەلبلىرىدە بىر كېسەل بار. ئاللاھ ئۇلارغا يەنە بىر كېسەلنى زىيادە قىلدى. ئۇلار يالغانچىلىق قىلغانلىقلىرى ئۈچۈن ئەلەملىك ئازابقا دۇچار بولىدۇ. ئۇلارغا زېمىندا بۇزغۇنچىلىق قىلماڭلار دېيىلسە، بىز پەقەت ئىسلاھ قىلغۇچىلارمىز دەيدۇ. بىلىڭلاركى، ئۇلار ھەقىقەتەن بۇزغۇنچىلاردۇر، لېكىن ئۇلار ھېس قىلمايدۇ. ئۇلارغا شۇ ئىنسانلار ئىمان ئېيتقاندەك، شۇ ئىنسانلار ئىمان ئېيتقاندەك ئىمان ئېيتىڭلار دېيىلسە، ئۇ ئەخمەقلەر ئىمان ئېيتقاندەك ئىمان ئېيتامدۇق دەيدۇ. ئاگاھ بولۇڭلاركى، ئۇلار ھەقىقەتەن ئەخمەقلەردۇر. لېكىن ئۇلار بىلمەيدۇ. ئۇلار مۆمىنلەر بىلەن ئۇچراشقان چاغلىرىدا ئىمان ئېيتتۇق دەيدۇ. شەيتانلار بىلەن يالغۇز قېلىشقان چاغلىرىدا بولسا، بىز سىلەر بىلەن بىللە، بىز ئۇلارنى مەسخىرە قىلماقتىمىز خالاس دەيدۇ. ئاللا ئۇلارنى مەسخىرە قىلغانلىقلىرى ئۈچۈن جازالايدۇ ۋە ھەددىدىن ئېشىشىدا ئۇلارغا مۆھلەت بېرىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار بىر مۇددەت تېڭىرقاپ يۈرۈشىدۇ. ئاللا ئۇلارنى مەسخىرە قىلغانلىقى ئۈچۈن جازالايدۇ ۋە ھەددىدىن ئېشىشىدا ئۇلارغا مۆھلەت بېرىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار بىر مۇددەت تېڭىرقاپ يۈرۈشىدۇ. ئەنە شۇلار ھىدايەتكە زالالەتنى سېتىۋالغان، بۇ سەۋەبتىن تىجارىتى پايدا بەرمىگەن ۋە توغرا يولدا ماڭمىغان كىشىلەردۇر. ئۇلارنىڭ ئەھۋالى ئەتراپنى يورۇتۇش ئۈچۈن ئوت ياققان كىشىنىڭ ئەھۋالىغا ئوخشايدۇ. ئەمما ئوت ئۇنىڭ ئەتراپىنى يورۇتقاندا، ئاللا ئۇلارنىڭ نۇرىنى ئېلىپ كەتتى ۋە ئۇلارنى قاراڭغۇلۇقلار ئىچىدە كۆرەلمەيدىغان بىر ھالەتتە قويۇپ قويدى. ئۇلار گاس، گاچا ۋە كور. شۇنىڭ ئۈچۈن ئۇلار قايتمايدۇ. ياكى ئۇلارنىڭ ئەھۋالى ئاسماندىن تۆكۈلگەن قاتتىق بىر يامغۇرغا مۇپتىلا بولغان كىشىلەرنىڭ ئەھۋالىغا ئوخشايدۇ. ئۇنىڭدا قاراڭغۇلۇقلار، گۈلدۈرماما ۋە چاقماق بار. ئۇلار ئۆلۈپ كېتىشتىن قورقۇپ، چاقماق سوقۇۋېتىشتىن ساقلىنىش ئۈچۈن بارماقلىرىنى قۇلاقلىرىغا تىقىۋالىدۇ. ئاللا كاپىرلارنى قورشاپ تۇرغۇچىدۇر. چاقماق ئۇلارنىڭ كۆزلىرىنى قويۇۋەتكىلى تاس قالىدۇ. ئۇلار چاقماق چېقىلسا، ئۇنىڭ يورۇقىدا مېڭىۋالىدۇ. قاراڭغۇلۇق باستىمۇ، تۇرغان يېرىدە تۇرۇپلام قالىدۇ. ئەگەر ئاللا خالىسا ئىدى، ئۇلارنىڭ قۇلاقلىرىنى گاس، كۆزلىرىنى كور قىلىۋېتەتتى. شۈبھىسىزكى، ئاللا ھەر نەرسىگە قادىردۇر. ئى ئىنسانلار، سىلەرنى ۋە سىلەردىن بۇرۇنقىلارنى ياراتقان رەببىڭلارغا ئىبادەت قىلىڭلار، تەقۋادار بولغايسىلەر. ئۇ رەببىڭلار شۇنداق زاتكى، سىلەرگە زېمىننى بىر سېلىنچا، ئاسماننى بىر بىنا قىلىپ بەردى. ئاسماندىن يامغۇر ياغدۇرۇپ، ئۇنىڭ بىلەن سىلەرگە رىزىق سۈپىتىدە مېۋىلەرنى چىقىرىپ بەردى. شۇنىڭ ئۈچۈن سىلەر بىلىپ تۇرۇپ بەزى كىشىلەرنى ئاللاھ بىلەن ئوخشاش تۇتماڭلار. ئەگەر سىلەر بىز بەندىمىزگە نازىل قىلغان قۇرئاندىن شۈبھىلەنسەڭلار، قېنى ئۇنىڭ ئوخشىشىدىن بىر نەرسە كەلتۈرۈپ بېقىڭلار. ئاللاھتىن باشقا پۈتكۈل شاھىدىڭلارنى چاقىرىڭلار، ئەگەر راستچىل بولساڭلار. ئەگەر قىلمىساڭلار، ھەرگىزمۇ قىلالمايسىلەر. دوزاختىن ساقلىنىڭلاركى، ئۇنىڭ يېقىلغۇسى ئىنسانلار ۋە تاشلاردۇر. ئۇ دوزاخ كاپىرلار ئۈچۈن تەييارلانغان. قەدىرلىك قېرىنداشلار، ئەتىگەن مۇشۇ يەرگىچە كەلگەن ئوقۇپتىكەنمىز. بۇ يەردىكى 13-ئىزاھات، يەنى ئۆزۈڭلارنى بەزى كىشىلەرنى رەب قىلىۋالماڭلار دېگەن بىر مەزمۇن. خۇدانىڭ ئالدىغا قويۇۋالماڭلار دېگەن بىر مەزمۇن باركەن، 13-ئىزاھاتقا قاراپ باقىلى، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردە كىشىلەر دەپ تەرجىمە قىلغان كەلىمە ئەنداد. بۇنى ئۆگىنىپتىمىز ئەتىگەن. تامام. ئەمدى 4-بەتتىن باشلايلى، قەدىرلىك قېرىنداشلار. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا خوش خەۋەر بەرگىن. ئۇلار ئۈچۈن ئاستىدىن، يەنى بەقەرە سۈرىسىنىڭ 25-ئايىتى. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغان دائىم بىرگە كېلىدۇ. ئىمان بىلەن ياخشى ئەمەل. كۆپىنچە بىر يەردە كېلىدۇ. خوش خەۋەر بەرگىن. ئۇلار ئۈچۈن ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەر بار. ئۇلارغا قاچانكى ئۇ جەننەتلەرنىڭ مېۋىلىرىدىن بىر رىزىق بېرىلسە، ئۇلار، بۇ ئىلگىرىمۇ بىزگە بېرىلگەن رىزىق دەيدۇ. ئۇلارغا بىر-بىرىگە ئوخشىدىغان رىزىقلار بېرىلىدۇ. ئۇلار ئۈچۈن ئۇ جەننەتلەردە پاك ھالەتتە كەلتۈرۈلگەن جۈپتىلەر بار. ۋە ئۇلار ئۇ جەننەتلەردە مەڭگۈ قالغۇچىلاردۇر. ئاللاھ بىر پاشىنى، ھەتتا ئۇنىڭدىن چوڭ ياكى كىچىك بىر نەرسىنى مىسال قىلىپ كۆرسىتىشتىن تارتىنمايدۇ. مۆمىنلەر ئۇنىڭ رەببى تەرىپىدىن كەلگەن بىر ھەق ئىكەنلىكىنى بىلىدۇ. كاپىرلار بولسا، ئاللاھ بۇنى مىسال قىلىپ كۆرسىتىشتە نېمىنى ئىرادە قىلدى دەيدۇ. ئاللاھ ئۇنىڭ بىلەن نۇرغۇن كىشىلەرنى ئازدۇرىدۇ ۋە نۇرغۇن كىشىلەرنى ھىدايەت قىلىدۇ. ئاللاھ ئۇنىڭ بىلەن فاسىقلارنىلا ئازدۇرىدۇ. ئۇ فاسىقلار شۇنداق كىشىلەركى، ئاللاھ بەرگەن ئەھدىسىنى مۇستەھكەملىگەندىن كېيىن بۇزىدۇ. ئاللاھ ئۇلاشقا ئەمر قىلغان نەرسىنى ئۈزىدۇ ۋە زېمىندا بۇزغۇنچىلىق قىلىدۇ. ئەنە شۇلار زىيانغا ئۇچرىغۇچىلاردۇر. سىلەر ئاللاھقا قانداقمۇ كاپىر بولىسىلەر؟ ھالبۇكى سىلەر ئۆلۈكلەر ئىدىڭلار. سىلەرنى ئاللاھ تىرىلدۈردى، ئاندىن كېيىن سىلەرنى ئاللاھ ئۆلتۈرىدۇ. ئاندىن كېيىن سىلەرنى يەنە ئاللاھ تىرىلدۈرىدۇ. ئاندىن كېيىن سىلەر ئاللاھنىڭ دەرگاھىغا قايتىسىلەر. قايتۇرۇلىسىلەر. ئاللاھ شۇنداق زاتكى، زېمىندىكى نەرسىلەرنىڭ ھەممىسى سىلەرنىڭ مەنپەئەتىڭلار ئۈچۈن ياراتتى. ئاندىن ئاسمانلارغا يۈزلىنىپ، ئۇلارنى يەتتە ئاسمان قىلىپ، مۇستەھكەم ئورۇنلاشتۇردى. ئاللاھ ھەر نەرسىنى بىلگۈچىدۇر. دېمەك، مۇشۇ تۆتىنچى بەتتە، قەدىرلىك قېرىنداشلار، نەچچە دانە ئىزاھات باركەن دېگەن چاغدا، مانا بۇ يەردە قاچانكى ئۇ جەننەتلەرنىڭ مېۋىلىرىدىن دەپ نېمە قىپتۇ؟ 15-ئىزاھاتكەن. ئۇ جەننەتلەرنىڭ مېۋىلىرى دېگەنگە قانداق ئىزاھات بېرىپتۇ، قاراپ باقىلى. يەنى بۇ يەردىكى جەننەت مەھسۇلاتلىرىدىن دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ جەننەتلەردە پاك ھالەتتە كەلتۈرۈلگەن جۈپتىلەر، يەنى ئىنسانىي كەمچىلىكلەردىن خالىي ھالدا قايتا يارىتىلغان. ۋاقىئە 36، 37-ئايەتنىڭ كۆرسىتىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئاللا ئۇنىڭ بىلەن فاسىقلارنىلا ئازدۇرىدۇ دېگەندىكى، بۇ يەردىكى فاسىق كەلىمىسى، يەنى 17 زات فاسىقلار دەپ تەرجىمە قىلىنغان كەلىمە فاسىقىن بولۇپ، بۇ ف س ق سۆز تومۇرىدىن تۈزلەنگەن كۆپلۈك ئېنىق سۈپەتداش بولۇپ، مەنىسى ئەقىل ۋە فىترەتكە خىلاپلىق قىلغۇچىلار، ئاسىيلىق قىلغۇچىلار، ئاللاھنىڭ ئەمرىنى تەرك ئەتكۈچىلەر، ھەق يولدىن چىققۇچىلار، گۇناھ قىلغۇچىلار، ئاللاھقا ئىتائەت قىلىشتىن باش تارتقۇچىلار، شەرىئەت چەكلىگەن ئىشنى قىلغۇچىلار دېگەنلىك بولىدۇ. مۇفرەداتۇ ئەلفازىل، بىر قانچە دانە لۇغەتنىڭ ئىسمىنى دەپتۇ. قۇرئانى كەرىمدە ئىسىم سۈپەتداش ۋە پېئىل بولۇپ، ف س ق دىن تۈرلەنگەن 60 ئەتراپىدا كەلىمە بار. ئۇلارنىڭ يۇقىرىدىكى مەنىلەرنىڭ بىرىدە ئىكەنلىكىنى ئالدى-كەينىدىكى ئايەتلەر ئوتتۇرىغا قويىدۇ. ئەمدى بەشىنچى بەتكە كەلدۇق. ئۆز ۋاقتىدا رەببىڭ پەرىشتىلەرگە، مەن زېمىندا بىر خەلىپە قىلىمەن، دېگەن ئىدى. پەرىشتىلەر، ئۇ يەردە بۇزغۇنچىلىق قىلىدىغان ۋە قان تۆكىدىغان كىشىنى خەلىپە قىلامسەن؟ ھالبۇكى، بىز سېنى ھەمدە ئېيتىپ ئۇلۇغلاۋاتىمىز ۋە سېنى پاك دەپ تونۇۋاتىمىز، دېدى. ئاللا، مەن سىلەر بىلمەيدىغاننى بىلىمەن، دېدى. ئاللا ئادەمگە ئىسىملارنىڭ ھەممىسىنى ئۆگەتتى. ئاندىن ئۇلارنى پەرىشتىلەرگە كۆرسىتىپ تۇرۇپ، قېنى، راستچىل بولساڭلار، شۇلارنىڭ ئىسىملىرىنى ماڭا ئېيتىپ بېرىڭلار، دېدى. پەرىشتىلەر، سەن ئۇلۇغسەن، بىزنىڭ سەن بىزگە ئۆگەتكەندىن باشقا بىر بىلىمىمىز يوق. شۈبھىسىزكى، سەن بىلگۈچىدۇرسەن، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇرسەن، دېدى. ئى ئادەم، بۇلارغا شۇلارنىڭ ئىسىملىرىنى ئېيتىپ بەرگىن، دېدى. ئادەم پەرىشتىلەرگە ئۇلارنىڭ ئىسىملىرىنى ئېيتىپ بەرگەن ئىدى. ئاللا، مەن سىلەرگە، مەن ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ غەيبىنى بىلىپ تۇرىمەن. مەن سىلەر ئاشكارا قىلغان نەرسىنى ۋە سىلەر يوشۇرۇن قىلغان نەرسىنى بىلىمەن دېمىگەنمىدىم؟ دېدى. ئۆز ۋاقتىدا بىز پەرىشتىلەرگە، ئادەمگە سەجدە قىلىڭلار دېگەنىدۇق. ئۇلار دەرھال سەجدە قىلدى. ئىبلىس مۇستەسنا. ئۇ باش تارتتى، ئۆزىنى چوڭ تۇتتى ۋە كاپىرلاردىن بولدى. بىز، ئى ئادەم، سەن جۈپتۈڭ بىلەن جەننەتتە، جۈپتۈڭ بىلەن بىرلىكتە جەننەتكە يەرلەشكىن. ئىككىڭلار ئۇنىڭ نېمەتلىرىدىن خالىغان يېرىڭلاردا كەڭ تاشا يەڭلار. لېكىن شۇ دەرەخكە يېقىنلاشماڭلار، بولمىسا زالىملاردىن بولۇپ قالىسىلەر، دېدۇق. لېكىن شەيتان ئۇ ئىككىسىنى ئۇ دەرەخ ئارقىلىق تېيىلدۇرۇپ، تۇرۇۋاتقان ماقاملىرىدىن چىقىرىۋەتتى. بىز ئۇلارغا، بىر-بىرىڭلارغا دۈشمەن بولغان ھالدا چۈشۈڭلار، ئەجىلىڭلار توشقۇچە زېمىندا تۇرىسىلەر ۋە ياشايسىلەر، دېدۇق. ئۇ ئەسنادا ئادەم رەببىدىن بىر قانچە سۆز ئېلىپ، دەرھال تەۋبە قىلدى. رەببى ئۇنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلدى. شۈبھىسىزكى، ئۇ تەۋبىلەرنى قوبۇل قىلغۇچىدۇر، كۆپ ئىنئام قىلغۇچىدۇر. مانا بۇ يەردە 5-بەتتە نەچچە دانە شەرھ باركەن دېسەك، بۇ يەردە مەن زېمىندا بىر خەلىپە قىلىمەن دېگەننى شەرھلەپتۇ ئۇستاز. بۇنىڭكى 19-شەرھىگە قارايمىز. 19-شەرھى. 19-نومۇرلۇق شەرھىدە نېمە دەپتۇ دېسەك، خەلىپە دېگەن كەلىمە قۇرئانى كەرىمدە ئورۇنباسار، ئىزباسار، ھۆكۈمران دېگەن مەنىلەردە كېلىدۇ. ئەنئام، 165، 133، ئەراف دېگەنگە ئوخشاش بىر قانچە ئايەتنىڭ ئىسمىنى بېرىپتۇ بۇ يەردە. ئۆزۈڭلار كۆرۈۋالساڭلار بولىدۇكەن. بۇ ئايەتتە مەنىسى بېشى ئادەم بىلەن باشلانغان ۋە ئۆلۈش ۋە تۇغۇلۇش بىلەن بىر-بىرىنىڭ ئورنىنى ئىگىلەپ تۇرىدىغان ئىلىم-مەرىپەت، كەشىپ، ئىجادىيەت بىلەن ئىجادىيەت ۋە ھۈنەر-سەنئەتتە رىقابەتلىشىپ، بىر-بىرىنىڭ ئالدىغا ئۆتۈپ تۇرىدىغان، بۇ ئارقىلىق زېمىننى گۈللەندۈرىدىغان ۋە مەدەنىيەت ئىجاد قىلىدىغان، نەتىجىدە ھەر بىرى بىردىن ئورۇنباسار بولىدىغان بىر مەخلۇق پەيدا قىلىمەن دېگەن بولىدۇ، دەپتۇ ئۇستاز. ئۇندىن كېيىن ئۇنىڭ ئالدىدا مەن 18-شەرھ باركەن، يەنى ئاللا ئۇلاشقا ئەمر قىلغان نەرسىنى ئۈزىدۇ دەپتۇ. ئۇ فاسىقلار شۇنداق كىشىلەركى، ئاللاغا بەرگەن ئەھدىسىنى مۇستەھكەملىگەندىن كېيىن بۇزىدۇ. ئاللا ئۇلاشقا ئەمر قىلغان نەرسىنى ئۈزىدۇ دەپتۇ. بۇ يەردىكى ئۇلاشقا ئاللا ئەمر قىلغان دېگەن گەپ، ئاللا بىۋاسىتە باغلىنىشنى، ئاللاغا بىۋاسىتە باغلىنىشنى دەپتۇ. ئاللا تائالا شۈبھىسىزكى بىز ئىنساننى ياراتتۇق، بىز ئۇنىڭ كۆڭلىگە كەلگەننى بىلىمىز. بىز ئۇنىڭغا جان تومۇردىنمۇ يېقىندۇرمىز. قاف، 16-ئايەت. دەۋاتسا، ئۆزى بىلەن ئاللاھنىڭ ئارىسىغا بەزى شەيئى ۋە شەخسلەرنى قويۇش، ئاللا ئۇلاشقا ئەمر قىلغان تەۋھىدنى ئۈزۈۋەتكەنلىك بولىدۇ، دەپتۇ. دېمەك، 5-بەتتىمۇ 4-، 5-بەتتىكى مەزمۇننى كۆرۈپ چىقتۇق. ئەمدى، قەدىرلىك قېرىنداشلار، 6-بەتكە كەپتىمىز. سائەت قاراپ باقايلى، نەچچە مىنۇت بوپتۇ؟ 19 مىنۇت بوپتۇ، مانا. ئىككى بەت ئوقۇپتىمىز بۇ 20 مىنۇتنىڭ ئىچىدە. بىز ئۇلارغا، ئۇ يەردىن ھەممىڭلار چۈشۈپ كېتىڭلار ۋە شۇنى ياخشى بىلىڭلاركى، مەندىن سىلەرگە بىر ھىدايەت كېلىپ، كىم ھىدايىتىمگە ئەگەشسە، ئۇنداقتا، ئۇنداقلارغا ھېچ قورقۇنچ يوقتۇر ۋە ئۇلار ھەرگىزمۇ غەمكىن بولمايدۇ، دېدۇق. كاپىر بولغان ۋە ئايەتلىرىمىزنى يالغان دېگەنلەر بولسا دوزاخ ئەھلىدۇر. ئۇلار دوزاختا مەڭگۈ قالىدۇ. ئى ئىسرائىلنىڭ بالىلىرى، سىلەرگە ئاتا قىلغان نېمىتىمنى ياد ئېتىڭلار. سىلەر ماڭا بەرگەن ئەھدىڭلارغا ۋاپا قىلىڭلار. مەنمۇ سىلەر بەرگەن ئەھدىمگە ۋاپا قىلىمەن، مەندىنلا قورقۇڭلار. مەن نازىل قىلغان قۇرئانغا ئىشىنىڭلار. ئۇ سىلەردىكى كىتابنى تەستىقلىغۇچىدۇر. ئۇنى ئىنكار قىلغۇچىلارنىڭ ئەۋۋىلى سىلەر بولماڭلار. ئايەتلىرىمنى ئازغىنە پۇلغا ساتماڭلار. ماڭىلا تەقۋادارلىق قىلىڭلار. ھەقنى باتىل بىلەن ئارىلاشتۇرماڭلار ۋە بىلىپ تۇرۇپ ھەقنى يوشۇرماڭلار. نامازنى كامىل ۋە داۋاملىق ئۆتەڭلار. زاكاتنى بېرىڭلار ۋە رۇكۇ قىلغۇچىلار بىلەن بىرلىكتە رۇكۇ قىلىڭلار. ئىنسانلارنى ياخشى بولۇشقا بۇيرۇپ، ئۆزۈڭلارنى ئۇنتۇمسىلەر. ھالبۇكى، سىلەر كىتابنى ئوقۇيسىلەر، ئەقلىڭلارنى ئىشلەتمەيسىلەر. ئەقلىڭلارنى ئىشلەتمەمسىلەر؟ كىتابنى ئوقۇيسىلەر دەيدۇ، ئەقىلنى ئىشلەتمەيدىغان نۇرغۇن ئادەم بار. سەۋر قىلىش ۋە ناماز ئۆتەش ئارقىلىق ياردەم تىلەڭلار. شۈبھىسىزكى، ناماز ھەقىقەتەن ئېغىر بىر ۋەزىپىدۇر. لېكىن ئۇ ئۆزلىرىنى تۆۋەن تۇتقۇچى ۋە ئاللاھقا ئېھتىرام بىلدۈرگۈچىلەر ئۈچۈن ئۇنداق ئەمەس. ئۇلار شۇنداق كىشىلەركى، بىز رەببىمىزگە مۇلاقات بولىمىز ۋە ئۇنىڭ ھۇزۇرىغا قايتىمىز دەپ ئويلايدۇ. ئى ئىنسانلار، ئى ئىسرائىلنىڭ بالىلىرى، سىلەرگە ئاتا قىلغان نېمىتىمنى ۋە ئۆز ۋاقتىدا سىلەرنى ئالەملەردىن ئۈستۈن قىلغانلىقىمنى ياد ئېتىڭلار. شۇنداق بىر كۈندىن قورقۇڭلاركى، ئۇ كۈنى ھېچكىم ھېچكىمگە ئەسقاتمايدۇ. ھېچكىمدىن شاپائەت قوبۇل قىلىنمايدۇ. ھېچكىمدىن فىدىيە ئېلىنمايدۇ ۋە ھېچكىمگە ياردەم قىلىنمايدۇ. يەنى بۇ ئالتىنچى بەتتىكى مەزمۇنكەن. بۇ ئالتىنچى بەتتىمۇ، قەدىرلىك قېرىنداشلار، نەچچە دانە شەرھ باركەن دېسەك، بىرى شاپائەت، ھېچكىمدىن شاپائەت قوبۇل قىلىنمايدۇ دېگەن مەزمۇنكەن. شاپائەت توغرۇلۇق بۇ يەردە نېمە دەپتۇ، قاراپ باقىلى. شاپائەت جۈپ نەرسە ۋە جۈپ ھالەتكە كەلتۈرمەك دېگەن مەنىدىكى شەفئى كەلىمىسىدىن ئېلىنغان بولۇپ، مەنىسى باشقىسىنىڭ مەنپەئەتى ئۈچۈن گەپ قىلىش، ۋاسىتە بولۇش، ياخشى تىلەكتە بولۇش، يېنىغا بېرىپ يار-يۆلەك بولۇش دېگەن مەنىلەرنى ئىپادىلەيدۇ. نىسا سۈرىسىنىڭ 84-ئايىتىدىكى شاپائەت مانا بۇ مەنىلەردە كەلگەن. مۇشرىكلار شاپائەتنى جەھەننەمدىن قۇتقۇزۇش دېگەن مەنىدە چۈشىنەتتى ۋە شۇنداق قىلاتتى، شۇنداق ئېتىقاد قىلاتتى. ئاللاھ تائالا بۇ مەنىدىكى شاپائەتنىڭ ئۆزىنىڭ ئىلكىدە ئىكەنلىكىنى، باشقا ھېچكىمنىڭ بۇنداق شاپائەتكە كۈچى يەتمەيدىغانلىقىنى بىر قانچە ئايەتتە ئوتتۇرىغا قويىدۇ. يەنى بۇ يەردىكى ئايەتلەرنى دەپ ئۆتمەي، لېكىن بىر قانچە ئايەتتە ئۆزى رازى بولغان كىشىلەرگە، ئۆزى رازى بولغان كىشىلەرنىڭ ئۆزى رۇخسەت بەرگەندىن كېيىن شاپائەت قىلالايدىغانلىقىنىمۇ ئوتتۇرىغا قويىدۇ. بۇ شاپائەتنى تۆۋەندىكىدەك چۈشەندۈرۈشكە بولىدۇ. بىرىنچى، ئاللاھنىڭ غەزىپىدىن، ئازابىدىن ۋە جازاسىدىن قۇتقۇزۇش مەنىسىدە شاپائەت يوق. ئىككىنچى، ئاللا رازى بولغان كىشىلەر ئاللا رۇخسەت بەرگەندىن كېيىن ئۆزئارا شاپائەت قىلىشالايدۇ. بۇ تۆۋەندىكىدەك چۈشىنىشتە بولىدۇ. ئاللا تائالا مۇسۇلمانلارنىڭ بىر-بىرى ھەققىدە دۇئا قىلىشلىرىغا رۇخسەت بەرگەن. پەرىشتىلەرنىڭمۇ مۇسۇلمانلارنىڭ گۇمراھلىرىنىڭ مەغپىرەت قىلىنىشى ھەققىدە دۇئا قىلىشقا رۇخسەت بەرگەن. ئاللا تائالا ئەگەر مەغپىرەت قىلىنىشى تىلەنگەن تەرەپتىن رازى بولغان بولسا، بۇ دۇئالارنى ئىجابەت قىلىدۇ. ئەگەر ئاللا تائالا جەننەتكە ئۆز ئىمانى ۋە ئەمىلى بىلەن كىرىپ بولغان، لېكىن تۆۋەن مەرتىۋىدە قالغانلارنى يۇقىرى مەرتىۋىلىكلەرنىڭ تىلىكى بىلەن ئۇلارنىڭ يېنىغا يۆتكەپ قويىدۇ. رەئد 23، تۇر 21-ئايەتلەركەن. يەنى شاپائەت مەسىلىسى، قەدىرلىك قېرىنداشلار، بولۇپمۇ سۇپىلارنىڭكى، سۇپىزمنىڭكى سۇيىئىستېمال قىلغان نېمىسى. بىزنىڭكى ۋەتىنىمىزدىمۇ ئاق تاغلىق، قارا تاغلىق، ئۇنىڭدىن كېيىن ئۇ، بۇ، مەن پەيغەمبەرنىڭ ئەۋلادى، تورۇنى، ئى، بى دەپ ئاينداق قىلىپ يۈرۈپ، بىزنىڭ مىللىتىمىزنى بىر-بىرىگە قىرىدىغان ئەھۋاللار بار. بۇلار نېمىدىن پايدىلىنىدۇ دېسە، مانا بۇ شاپائەت مەسىلىسىدىن. يەنى قۇرئانى كەرىمنى، ئاللانىڭ ئايەتلىرىنى سۇيىئىستېمال قىلىپ، دىننى ئۆزىنىڭ سىياسىي مەقسىتىگە يېتىشىۋېلىش ئۈچۈن ئوينىغان ئويۇنلار، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا شاپائەت مەنىسىنى ئەگەر ياخشى بىلمىسەك، قۇرئاندىن ئۆگەنمىسەك، ئاللا نېمە دەپتۇ قۇرئاندا؟ ئۇنى باشقا ئىنسانلارنىڭكى نېمىسىگە قارىساق، ئىش چاتاق. يەنى شۇنداق بىر كۈندىن قورقۇڭلاركى، ئۇ كۈنى ھېچكىم ھېچكىمگە ئەسقاتمايدۇ، ھېچكىمدىن شاپائەت قوبۇل قىلىنمايدۇ، ھېچكىمدىن فىدىيە ئېلىنمايدۇ ۋە ھېچكىمگە ياردەم قىلىنمايدۇ. مۇشۇ شاپائەت قىلارمىكى دەپ شەيخلىرىنىڭ ئارقىسىدا يۈرگەنلەر بار، قەدىرلىك قېرىنداشلار. بىزنىڭ ئۇيغۇرلاردىنمۇ ھازىر تۈركىيەدە بۇ تۈر ھەرىكەتلەردە بولغانلار بار. ئىنشائاللا، ئۇلارغىمۇ قولىغا قۇرئاننى ئېلىپ، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رەسۇلۇللا بىزگە ئەلچىلىك ۋەزىپىسىنى قويۇپ كەتكەن قۇرئانغا چىڭراق ئەگىشىشنى تەۋسىيە قىلىمىز. يەنى فىدىيە دېگەن گەپ، يەنى دوزاخقا كىرىشكە مەھكۇم بولغانلاردىن دوزاخقا تاشلىنىپ ئازاب چېكىشنىڭ ئورنىغا تۆلەم، جەرىمانە ۋە باشقا ھېچقانداق نەرسە ئېلىنمايدۇ. يەنى فىدىيە تۆلەپمۇ، دۇنيانىڭ ھەممىسىنى بېرىپمۇ سىز جەھەننەمدىن قۇتۇلالمايسىز. ئەگەر جەھەننەملىك بىر ئەمەل قىلغان بولسىڭىز، سىزگە ھېچكىم شاپائەت قىلالمايدۇ دېمەكچى. يەتتىنچى بەتكە كەلدۇق. سۈرە بەقەرە، بۇ قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ئەنەس ھاجىم ئاكىمىزنىڭكى تەرجىمە قىلغان، ئون نەچچە يىلنىڭ يانقىسى تەرجىمە قىلغان ئەسىرى. تەرجىمە قۇرئان يەنى. يەتتىنچى بەت، 49-ئايەتتىن باشلايدىكەن. ئۆز ۋاقتىدا بىز سىلەرنى فىرئەۋن خانىدانىدىن قۇتقۇزغان ئىدۇق. ئۇلار سىلەرگە ئەڭ يامان ئازابنى تېتىتاتتى. ئوغۇللىرىڭلارنى بوغۇزلاپ، قىزلىرىڭلارنى چوڭىيىپ، خىزمىتىمىزنى قىلسۇن دەپ تىرىك قالدۇراتتى. بۇ رەببىڭلار تەرىپىدىن سىلەرگە چوڭ بىر سىناق ئىدى. سىناق ئىدى. ئۆز ۋاقتىدا سىلەر ئۈچۈن دېڭىزنى يېرىپ، سىلەرنى قۇتقۇزغانلىقىمىزنى ۋە كۆز ئالدىڭلاردا فىرئەۋن خانىدانىنى غەرق قىلىۋەتكەنلىكىمىزنى ئەسلەڭلار. شۇنىمۇ ئەسلەڭلاركى، بىز مۇسا بىلەن 40 كېچىنى ۋەدىلەشكەن ئىدۇق. سىلەر ئۇ كەتكەندىن كېيىن ئۆزۈڭلارغا زۇلۇم قىلىپ، موزايغا چوقۇنغان ئىدىڭلار. ئاندىن كېيىن بىز سىلەرنى شۈكرى قىلسۇن دەپ ئەپۇ قىلغان ئىدۇق. سىلەرنى ھىدايەت تاپسۇن دەپ مۇساغا كىتابنى ۋە فۇرقاننى بەرگەن ئىدۇق. ئۆز ۋاقتىدا مۇسا قەۋمىگە، ئى قەۋمىم، سىلەر موزايغا چوقۇنۇپ، ئۆزۈڭلارغا زۇلۇم قىلدىڭلار. دەرھال ياراتقۇچىڭلارغا تەۋبە قىلىپ، ئۆزەڭلارنى ئۆلتۈرۈڭلار. بۇ، يەنى بۇ يەردىكى ئۆزەڭلارنى ئۆلتۈرۈڭلار دەپ، شۇ نەق تەرجىمىسىنى ئاپتۇ. لېكىن بەزى ئالىملار نەپسىنى دەپ، يەنى نەپسى، يەنى ئۆزىنىڭ نەپسىنى دېگەن يېرىمۇ بار. ئۇستاز بۇ يەردە ئۆزۈڭلارنى ئۆلتۈرۈڭلار دەپ بۇنى تەرجىمە قىپتۇ. بۇنى ئاپتۇ. بۇ ياراتقۇچىڭلارنىڭ دەرگاھىدا سىلەر ئۈچۈن ياخشىدۇر. شۇنداق قىلساڭلار، ئۇ تەۋبەڭلارنى چوقۇم قوبۇل قىلىدۇ. شۈبھىسىزكى، ئۇ تەۋبىلەرنى قوبۇل قىلغۇچىدۇر، كۆپ ئىنئام قىلغۇچىدۇر، دېگەن ئىدى. يەنە شۇنىمۇ ئەسلەڭلاركى، سىلەر، ئى مۇسا، بىز ئاللاھنى ئوپئوچۇق كۆرمىگۈچە ساڭا ھەرگىزمۇ ئىشەنمەيمىز، دېگەن چېغىڭلاردا سىلەرنى دەرھال ئۇ شىددەتلىك گۈلدۈرماما باستى. سىلەر بۇنى كۆرۈپ تۇراتتىڭلار. سىلەر بىر مۇددەت ئۆلۈك ھالەتتە قالغاندىن كېيىن، بىز سىلەرنى شۈكۈر قىلسۇن دەپ يېڭىدىن تىرىلدۈردۇق. بۇلۇتنى ئۈستۈڭلارغا سايىۋەن قىلدۇق. سىلەرگە قۇدرەت ھالۋىسى بىلەن بۆدۈنە چۈشۈرۈپ بەردۇق. بىز سىلەرگە بەرگەن پاك رىزىقلاردىن يەڭلار دېدۇق. ئۇلار بىزگە ئەمەس، ئۆزلىرىگە زۇلۇم قىلدى. قەدىرلىك قېرىنداشلار، بۇ بەتتە ئاساسەن نېمە يوقكەن؟ شەرھى يوقكەن. ئۇنداق بولسا، 8-بەتكە ئۆتۈپ كېتەيلى. شۇ يۇرتقا كىرىڭلار، ئۇ يەردە خالىغىنىڭلارنى كەڭ تاشا يەڭلار. دەرۋازىسىدىن سەجدە قىلىپ كىرىڭلار ۋە بىزنى ئەپۇ قىل دەڭلار. شۇنداق قىلساڭلار، گۇناھلىرىڭلارنى ئەپۇ قىلىمىز، ياخشى ئىش قىلغۇچىلارغا ئايرىم مۇكاپات بېرىمىز، دېدۇق. لېكىن زالىملار ئۆزلىرىگە دېيىلگەن سۆزنى باشقا بىر سۆز بىلەن ئالماشتۇردى. شۇنىڭ بىلەن بىز ئۇ زالىملارغا ئاسماندىن بىر پاسكىنىلىق چۈشۈردۇق. چۈنكى ئۇلار يولدىن چىققان ئىدى. يەنە ئەسلەڭلاركى، ئۆز ۋاقتىدا مۇسا قەۋمى ئۈچۈن سۇ ئىزدىگەن ئىدۇق. بىز ئۇنىڭغا ھاساڭنى شۇ تاشقا ئۇر دېگەن ئىدۇق. مۇسا ھاسىسىنى ئۇ تاشقا ئۇرغان ئىدى. دەرھال ئۇنىڭدىن 12 دانە بۇلاق ئېتىلىپ چىقتى. ھەر قەبىلە سۇ ئىچىدىغان يېرىنى بىلگىن، ھەر قەبىلە سۇ ئىچىدىغان يېرىنى بىلگەن ئىدى. بىز ئۇلارغا، ئاللاھ بەرگەن رىزقىدىن يەڭلار، ئىچىڭلار ۋە زېمىندا بۇزغۇنچىلىق قىلىپ قالايمىقانچىلىق چىقارماڭلار، دېگەن ئىدۇق. سىلەر ئۆز ۋاقتىدا، ئى مۇسا، بىز بىر خىل تاماققا سەۋر قىلالمايمىز. سەن بىز ئۈچۈن رەببىڭگە دۇئا قىلغىن، بىزگە زېمىن ئۈندۈرىدىغان نەرسىلەردىن كۆكتات، تىرخىمەك، سامساق، يېمىسۇق ۋە پىيازلارنى چىقىرىپ بەرگىن دېگەن ئىدىڭلار. چىقىرىپ بەرسۇن دېگەن ئىدىڭلار. مۇسا سىلەرگە ياخشى نەرسىلەرنى ئاددىي نەرسىلەرگە دېگۈچمەكچى بولۇۋاتامسىلەر؟ بىرەر شەھەرگە چۈشۈڭلار. تىلىگىنىڭلارنى شۇ يەردە تاپىسىلەر دېگەن ئىدى. ئۇلار خارلىق ۋە موھتاجلىقنىڭ ئاستىدا قالدى. ئاللاھنىڭ غەزىپىگە يولۇقتى. بۇ ئۇلارنىڭ ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغانلىقى ۋە نەبىيلەرنى ناھەق ئۆلتۈرگەنلىكى تۈپەيلىدىن بولدى. بۇ ئۇلارنىڭ ئاسىيلىق قىلغانلىقى ۋە ھەددىدىن ئاشقانلىقى تۈپەيلىدىن بولدى. بۇنىڭدىمۇ باشقا ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 9-بەتكە كەلدۇق. 9-بەت 62-ئايەتتىن باشلايدىكەن. مۆمىنلەر، يەھۇدىيلار، ناسارالار ۋە سابىئىلەردىن ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشىنىپ ياخشى ئىش قىلغانلار رەببىنىڭ يېنىدا چوقۇم مۇكاپاتلىرىنى ئالىدۇ. ئۇلارغا ھېچ قورقۇنچ يوقتۇر ۋە ئۇلار ھەرگىزمۇ غەمكىن بولمايدۇ. شۇنىمۇ ئەسلەڭلاركى، سىلەردىن مۇستەھكەم ئەھدى ئالغان ئىدۇق ۋە تۇر تېغىنى ئۈستۈڭلاردا كۆتۈرۈپ تۇرۇپ، بىز سىلەرگە بەرگەن كىتابنى مەھكەم تۇتۇڭلار ۋە ئۇنىڭ ئىچىدىكىلەرنى ئېسىڭلاردا ساقلاڭلار، تەقۋادار بولغايسىلەر دېگەن ئىدۇق. ئەمما سىلەر يەنە يۈز ئۆرۈدۈڭلار. ئەگەر سىلەرگە ئاللاھ ياخشىلىق قىلمىغان ۋە رەھىم قىلمىغان بولسا ئىدى، چوقۇم زىيان تارتقۇچىلاردىن بولۇپ كېتەتتىڭلار. ئىچىڭلاردىن شەنبە كۈنى ھەددىدىن ئاشقانلارنى ئەلۋەتتە بىلىسىلەر. ئۇ سەۋەبتىن بىز ئۇلارغا خار مايمۇنلار بولۇپ كېتىڭلار دېگەن ئىدۇق. بىز ئۇ ۋەقەنى زامانداشلىرىغا ۋە كېيىنكىلەرگە بىر ئىبرەت، تەقۋادارلارغا بىر نەسىھەت قىلدۇق. مۇسا قەۋمىگە، ئاللاھ سىلەرنى بىر كالا بوغۇزلاشقا بۇيرۇيدۇ دېگەن ئىدى. قەۋمى ئۇنىڭغا، بىزنى مەسخىرە قىلىۋاتامسەن؟ دېدى. مۇسا جاھىللاردىن بولۇپ قېلىشتىن ئاللاھقا سېغىنىمەن دېدى. شۇنىڭ بىلەن ئۇلار مۇساغا، بىز ئۈچۈن رەببىڭدىن سورىغىن، ئۇنىڭ نېمە ئىكەنلىكىنى بىزگە بايان قىلىپ بەرسۇن دېگەن ئىدى. مۇسا، رەببىم، بۇ قېرىمۇ ئەمەس، ياشمۇ ئەمەس، ئىككىلىسىنىڭ ئارىسىدا بىر كالا دەيدۇ. قېنى، ئاللاھنىڭ بۇيرۇقىنى ئادا قىلىڭلار، دېدى. ئۇلار، بىز ئۈچۈن رەببىڭدىن سورىغىن، بىزگە ئۇنىڭ رەڭگىنى بايان قىلىپ بەرسۇن، دېگەن ئىدى. مۇسا، رەببىم، ئۇ رەڭگى ساپسېرىق، كۆرگەنلەرنى زوقلاندۇرىدىغان بىر كالا دەيدۇ، دېدى. يەنى ئۇ رەڭگى ساپسېرىق، كۆرگەنلەرنى زوقلاندۇرىدىغان بىر كالا دەيدۇ، دېدى. يەنى بۇ كالا ۋەقەسى، سۈرە بەقەرە، شۇڭا بۇ سۈرىنىڭ ئىسمى بەقەرە. ناھايىتى ئىبرەتلىك نېمىسى بەك كۆپ بولغان بىر ۋەقەلىك. ئاللا نۇرغۇن نەرسە ئاسانلاشتۇرۇپ بەرسە، بىر كالا بوغۇزلاڭلار دېسە، بۇ يەھۇدىيلار قوپاپ، رەڭگى قانداقتى، قانداق كالىتى، ئاشۇنداق دەپ ئىشنى مۇرەككەپلەشتۈرۈۋېتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ دېيىلگۈلۈك دېگەن، يەنى، ئاللا ئاسانلاشتۇرغىن، قىيىنلاشتۇرما، زورلاشتۇرما دېسە، بىز شۇنداك كەڭ قويۇۋەتكەن، يەنى ئاشۇ ئىككى پۇتىمىزنى بىر ئۆتەككە تىقىمىز دەپلا ئاشۇنداق ئۆتىمىز. ئۆمرىمىز شۇ ئەمدى شۇ. ئاللا ئاسانلاشتۇرۇپ بەر، ئاسان دېسە، بىز بۇ قىيىن دەپ ئاشۇنداق يۈرىمىز. شۇڭلاشقا ئەتراپىمىزدا قاندىن، قان كۆللىرى، قان دېڭىزلىرىنىڭ ئىچىدە ياشاۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بىر-بىرىمىزنىڭ قېنىنى ھالال سانايدىغان ئاشۇنداق ھالەتتە، تەپرىقىلەرگە بۆلۈنۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەكەپ بەرگەن قۇرئانگە، بىزگە، ئۇنىڭغا ئەگەشمەستىن، بىر-بىرىمىز ئۆزىمىزنىڭ نەپسى ياكى بولمىسا بىر ئۇستازنىڭكى ياكى باشقا بىر ئالىمنىڭكى دېگەن گېپى بويىچە مېڭىپ كېتىپ كۆرگەن كۈنىمىز شۇ. شۇڭلاشقا بىز، ئىنسان خاتالىق قىلمايلا ئەمەس، خاتالىق قىلىپ قېلىشى مۇمكىن. لېكىن شۇ خاتا ياكى توغرا ئىكەنلىكىنى ئايرىيالىغۇدەك بىر نەرسە بولۇش ئۈچۈن، قەدىرلىك قېرىنداشلار، بىز تۇغماي ئۆگەنمەي بولمايدۇ. تۇغماي ئۆگەنمىسەك، ئۇنىڭدىن كېيىن مەيلى قانداق ئالىم بولسۇن، ئۆزىنى ئالىم دېۋالغان ياكى بولمىسا باشقىلىرى يەل سېلىپ ئۇنى ئالىملىق مەرتىۋىسىگە چىقارغان ئادەملەرمۇ بار ئەمدىچۇ، بىلىمىز ئۇنداقلارنى. شۇڭلاشقا بۇنى ھېلىقى قۇرئاننى ياخشى بىلسەك، يەنى ئاق قارىنى، توغرا خاتانى ئايرىيدىغان نەرسە سىزنىڭ، مېنىڭ نەپسىم ئەمەس، ياكى بولمىسا باشقا بىر ئالىمنىڭ چىقىرىپ بەرگەن كۆز قارىشى ئەمەس. ئۇنى ئايرىيدىغان نەرسە ئاللانىڭ قۇرئانى كەرىمى. مېنى مۇ يەردە ئېنىق ئايرىپ بېرىڭ دېدى. ئەمدى بۇ ئايرىپ بەرگەن نەرسىنى، يەنى بىر بۇيرۇقنى ئىجرا قىلىڭ دېسە، بۇ قوپاپ، بۇ يەھۇدىيلار، ئۇ كالىنى سوراپ باقساڭ، قانداق كالىكەن، رەڭگى قانداقكەن، دەپ ئۆزىگە ئۆزى ئىش تېپىغلىق. شۇڭا بىزمۇ ئۆزىمىزگە ئۆزىمىز ئىش تاپىدىغانلاردىن بولمىساق دېگەن ئۈمىدتىمىز. شۇڭلاشقا بۇ يەردە مېنىڭ ئابدۇسالام قېرىندىشىمىزمۇ ئوقۇپتۇ، ناھايىتى ياخشى ئوقۇپتۇ. بەك تەسىرلەندۇك. بىزمۇ شۇڭا ئۆزىمىزمۇ بىر ئوقۇيلى، باشقا قېرىنداشلارمۇ ئۇلار بىلەن بىرگە ئوقۇيلى دەپ بۇ ئىشنى قىلىۋاتىمىز. 10-بەتنى تۈگىتىپ، بۈگۈن ئەسلى 4:30دىن بىر يەردە ئۇچراشماقچى بولغان بالىلار بىلەن بىراز كېچىكىپ قالدۇق. مانا، مانا. ئەسسالامۇئەلەيكۇم، ئەخمەتجان. ئاداش، مەن دەرستىتىم ھازىر. بىردەمدىن كېيىن تۈگەيدۇ، ماڭىمەن، جۇمۇ؟ تامام. كېلىمەن، كېلىمەن. تامام، خوش، سالامەت. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، بىرلىكتە ئۆگەنسەك ئايەتلەرنى، مەيلى بۇ ئەنەس ھاجىمنىڭ تەرجىمە قۇرئاننى ئوقۇشىڭىزلا شەرت ئەمەس. يا ھېلىقى ئىنگلىزچە بىلسىڭىز، ئىنگلىزچە نۇرغۇن تەرجىمىلەر بار. ياخشى تۇتۇلغان تەرجىمىلەردىن، يەنى ئەسلى ئۆزى يەھۇدىي، لېكىن كېيىن مۇسۇلمان بولغان داڭلىق بىر ئالىم بار. بەلكىم ئىسمىنى بىلمەسلىكىڭلار مۇمكىن. يەھۇدىي دەپ قويساملا قېچىشىڭلار مۇمكىن. ئەمما تۈركىيەدە ناھايىتى كۆپ پايدىلىنىدىغانلىق، باشقا دۇنيانىڭ باشقا يەرلىرىدىمۇ ئۇ ئادەمنىڭكى تەرجىمىسىنى سۆيۈپ ئوقۇيدىغانلار بار. ئۇ ئادەمنىڭ ئىسمى كىمتى؟ مۇھەممەد ئەسەد. يەنى مەككىگە سەپەر دېگەن بىر كىتابىمۇ بار ئادەمنىڭكى. شۇ توغرۇلۇق ئىزدەنسەڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بىز 10-بەتنى ئوقۇۋېتىپ، پىلانىمىز شۇتتى. ئۇنىڭدىن كېيىن ئىشىمىزغا داۋام قىلايلى. ئۇلار يەنە بىز ئۈچۈن رەببىڭدىن سورىغىن. بىزگە ئۇ كالىنىڭ قانداقلىقىنى ئېنىق ئوچۇقلاپ بەرسۇن. چۈنكى بىز بۇ ئەھۋالدا ئۇ كالىنى باشقا كالىلاردىن ئايرىيالمايمىز. ئىنشائاللا ئۇنى تاپىمىز، دېدى. مۇسا، رەببىم، ئۇ تېخى بويۇنتۇرۇق سېلىنىپ، يەر ھەيدىمىگەن ۋە ئېكىن سۇغارمىغان، ئەركىن قويۇۋېتىلگەن ۋە ھېچ ئالىسى بولمىغان كالا دەيدۇ، دېگەن ئىدى. ئۇلار، مانا ئەمدى تولۇق بايان قىلدىڭ، دېدى. ئاندىن ئۇ كالىنى تېپىپ بوغۇزلىدى. ئۇلار بۇنى قىلمىغىلى تاس قالغان ئىدى. يەنى كۆردۈڭلارمۇ؟ ئۆز ۋاقتىدا سىلەر بىر ئادەمنى ئۆلتۈرۈپ، گۇناھنى بىر-بىرىڭلارنىڭ ئۈستىگە ئېتىشقان ئىدىڭلار. لېكىن ئاللا سىلەر يوشۇرۇۋاتقان نەرسىنى ئوتتۇرىغا چىقىراتتى. بۇنىڭ ئۈچۈن بوغۇزلانغان كالىنىڭ بىر پارچىسى بىلەن ئۇ ئۆلتۈرۈلگۈچىنىڭ جەسىتىگە ئۇرۇڭلار، دېدۇق. ئاللا ئۆلۈكلەرنى ئەنە شۇنداق تىرىلدۈرىدۇ. سىلەرگە ئايەتلىرىنى كۆرسىتىدۇ، ئەقىل ئىشلەتكەيسىلەر. يەنى ئايەتلىرىنى كۆرسىتىدۇ، ئەقىل ئىشلىتىڭلار دەۋاتىدۇ. ئاندىن كېيىن قەلبلىرىڭلار يەنە قېتىپ كەتتى. تاشتەك، ھەتتا تاشتىنمۇ قاتتىق بولۇپ كەتتى. شۇنداق تاشلار باركى، ئىچىدىن دەريالارنىڭ سۇلىرى ئېتىلىپ چىقىدۇ. ئەنە شۇنداق تاشلار باركى، يېرىلىدۇ-دە، باغرىدىن سۇ چىقىدۇ. يەنە شۇنداق تاشلارمۇ باركى، ئاللاھتىن قورقۇپ، تۆۋەن تەرەپكە چۈشىدۇ. ئاللاھ قىلمىشىڭلاردىن ھەرگىزمۇ خەۋەرسىز ئەمەس. ئى مۆمىنلەر، سىلەر يەنىلا ئۇلار بىزگە ئىشىنەر دەپ ئۈمىد قىلامسىلەر؟ ئۇلارنىڭ ئىچىدىن بىر پىرقە بار ئىدىكى، ئاللاھنىڭ كالامىنى ئاڭلايتتى ۋە ئەقىللىرى بىلەن چۈشىنەتتى. ئاندىن كېيىن ئۇنى بىلىپ تۇرۇپ ئۆزگەرتىۋېتەتتى. ئۇلار مۆمىنلەر بىلەن ئۇچراشقان چاغدا، بىزمۇ ئىمان ئېيتتۇق دەيدۇ. بىر-بىرلىرى بىلەن يالغۇز قېلىشقان چاغلىرىدا بولسا، ئاللاھ سىلەرگە بەرگەن ھەقىقەتنى نېمە دەپ ئۇلارغا سۆزلەيسىلەر؟ ئۇلار بۇنى رەببىڭلارنىڭ دەرگاھىدا سىلەرگە قارشى دەلىل قىلىپ كۆرسەتسۇن دەپمۇ ئەقلىڭلار ئىشلىمەمدۇ؟ دېيىشىدۇ. ئۇلار بىلمەمدىكى، ئاللاھ ئۇلارنىڭ يوشۇرۇن ۋە ئاشكارا قىلىۋاتقان ئىشلىرىنى بىلىپ تۇرىدۇ. ئۇلارنىڭ ئۈممىيلىرى بار. بۇلار كىتابنى بىلمەيدۇ. بىلىدىغىنى پەقەت بىر قىسىم ئارزۇ، ئارمانلاردىنلا ئىبارەت. بۇلار پەقەتلا گۇمان قىلىدۇ. يەنى گۇمان. كىتابنى ئۆز قوللىرى بىلەن يېزىپ، ئاندىن ئۇنى ئازغىنە بىر پۇلغا سېتىش ئۈچۈن، بۇ ئاللاھ تەرىپىدىندۇر دېگۈچىلەرگە ۋاي! قوللىرى يازغان نەرسە سەۋەبىدىن ئۇلارغا ۋاي! ئېرىشكەن نەرسىلىرى سەۋەبىدىن ئۇلارغا ۋاي! ئۇلار، بىز دوزاخ ئوتىدا ساناقلىق بىر قانچە كۈنلا كۆيىمىز دەيدۇ. سەن ئۇلارغا ئېيتقىنكى، سىلەر بۇنىڭ ئۈچۈن ئاللاھتىن ئەھدە ئالدىڭلارمۇ؟ ئالغان بولساڭلار نېمە دېگەن ياخشى! ئاللاھ ئەھدىسىگە ھەرگىزمۇ خىلاپلىق قىلمايدۇ. ياكى سىلەر ئاللاھ نامىدىن بىلمەي گەپ قىلىۋاتامسىلەر؟ ياق، ئۇنداق ئەمەس. كىمكى يامانلىق قىلىدىكەن ۋە خاتالىقى ئۇنى قورشىۋالىدىكەن، ئەنە شۇلار قىلمىشلىرى تۈپەيلىدىن دوزاخ ئەھلىدۇر. ئۇلار دوزاختا مەڭگۈ قالىدۇ. ئۆز ۋاقتىدا بىز ئىسرائىلنىڭ بالىلىرىدىن ئاللاھتىن باشقىسىغا ئىبادەت قىلماڭلار. ئاتا-ئاناڭلارغا، ئۇرۇق-تۇغقانلىرىڭلارغا، يېتىملەرگە، مىسكىنلەرگە ياخشىلىق قىلىڭلار، ئىنسانلارغا ياخشى گەپ قىلىڭلار. نامازنى تولۇق ئادا قىلىڭ، نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتەڭلار، زاكاتنى بېرىڭلار، دەپ كەسكىن ئەھدە ئالغان ئىدۇق. ئاندىن كېيىن ئاراڭلاردىكى ئازغىنە كىشىلەردىن باشقا ھەممىڭلار بۇ ئەھدىڭلاردىن يېنىۋالدىڭلار. سىلەر سۆزدە تۇرمايدىغان كىشىلەرسىلەر. يەنى 11-بەتكىچە ئوقۇدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئىككىنچى ئىزاھات باركەن، ماۋۇ 9-بەتتە. 22-ئىزاھات بىلەن 23-ئىزاھاتنى بىرلىكتە ئوقۇيلى، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ھازىرغىچىلىك مۇشۇنداق داۋام بولسۇن، تۈگىگەن بولسۇن. يەنى، دوزاخقا كىرىشكە سابىئىلار قۇرئان كەرىمدە ئازغۇن قەۋملەر قاتارىدا ئۈچ يەردە ئۆتىدۇ. تارىخ مەنبەلىرىدە ئۇلار ھەققىدە بېرىلگەن مەلۇماتلار تۆۋەندىكىچىلەر. سابىئىلار جەنۇبىي مېسوپوتامىيەدە ياشايدىغان ۋە يورۇق قاراڭغۇلۇق دۇئالىزمغا ئاساسلانغان گنوستىك ئېتىقادلىرى بىلەن تونۇلغان بىر قەۋمدۇر. يورۇقلۇق، قاراڭغۇلۇق دېگەن يىن ياڭ دەپ. ئۇلار ئۆزلىرىنى يەھيا ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى دەپ بىلىدۇ. گىنزا دەپ مۇقەددەس كىتابى بار. ئەمدى ئۇممىيلەر دېگەن نېمىدە ئەمدى؟ ئۇممىي كىملەركەن دېسەك، بۇ 78-ئايەتتىكى ئۇممىي، 11-بەتتىكى ئايەتنىڭ، يەنى بۇنىڭ شەرھى، ئۇممىي دېگىنى ئانىسىدىن تۇغۇلغان پېتى قالغان، بىر نەرسە ئۆگەنمىگەن كىشى. ئوقۇش يېزىشنى بىلمەيدىغان كىشى دېگەن مەنىلەردە كېلىدۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇش ۋە يېزىش بىلمىگەنلەر ئۈچۈن، ئەنكەبۇت، 48-ئايەت، ئۇممىي دەپ ئاتالغان. ئەراف 157، 158. بۇ يەردىكىلەر بولسا ئوقۇغان كىتابىنىڭ ئىچىدە نېمە بارلىقىنى بىلمىگەنلىكى، پەقەت لەۋزىنى ئوقۇشنى بىلگەنلىكى، ئۇلارنىڭ بىلىدىغىنى پەقەت موللىلىرىدىن ئاڭلىۋالغان، ئاتا-بوۋىلىرىمىز بىزگە شاپائەت قىلىدۇ، دوزاختا بىر قانچە كۈنلا كۆيىمىز، بىز ئاللاھنىڭ دوستلىرى، ئاللاھ گۇناھلىرىمىز تۈپەيلىدىن بىزنى جازالىمايدۇ، جەننەتكە پەقەت يەھۇدىيلار كىرىدۇ، دېگەن يالغان ياۋىداق سۆزلەر بولغانلىقى ئۈچۈن ئۇممىي ھېسابلانغان. قەدىرلىك قېرىنداشلار، ئەگەر بىز شۇ ئۇممىي بولساق، ئۇ چاغدا ئىش چاتاق دېگەن گەپ. ئۇممىي بولماسلىق ئۈچۈن نېمە قىلىشىمىز كېرەككەن؟ قولىمىزغا قۇرئانى كەرىمنى ئېلىپ، مەنىسىنى چۈشىنىپ، ئوقۇپ، ھەتتا بۇ قۇرئاندا بار، بۇ ئىسلامدا بار، بۇ ئەيەردە بار، بۇ بەيەردە بار دەپ بىزگە يۈدۈرۈشنى ياكى بولمىسا ئۆزىنىڭ گېپىگە بىزنى قانائەت قىلىشنى، قانائەتلەندۈرۈشنى ئويلىغان ھەرقانداق كىشى بولسا، بىز ئۇ چاغدا قۇرئانلا قولىمىزدا بولىدىكەن، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە قالدۇرۇپ كەتكەن قۇرئانى كەرىم، ئەگىشىڭلار، ئاللانىڭ ئېپى بۇ دېگەن شۇ قۇرئانى كەرىم ئىچىدە ھېچقانداق شەك يوق. شۇ ئايەت دەپ بىز بىلىدىغان قۇرئانى كەرىم ياخشى ئوقۇساق، ئۇ چاغدا بىز، قەدىرلىك قېرىنداشلار، ئاسانلىقچە ھېچكىم بىزنىڭكى بۇرنىمىزدىن چۈلۈك ئۆتكۈزۈپ، يېتىلەپ ماڭالمايدۇ. يەنى توغرا يەرگە يېتىلىسە مەيلى-دە، خاتا يولغا يېتىلەپ قويسا، ئىشتىن چاتاق چىقىدۇ. شۇڭا بىر نەرسىنى تەكشۈرۈپ، تەتقىق قىلىش كېرەك. ئۆلچەم قۇرئانى كەرىم بولۇشى كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.